حيث ما تسمثين ويقاض لتوالين السلام عليكم ورحمة الله الزول الأول مرحبا سيسون ارتزلت المغرب ياتي السنات إجهد رنست مزيغتا أهيل بوساقيت تريات نخدميث في معذار دي سمكثي سيتان اوماج لي زونديكابي دي ثمورثنا داس انسن داس ندونيث داس ني معذار لو 3 ديسمبر دونك بغض نهضر في الحالة اي معذار دي ثمورثنا أم خيرة تعيشين دا شو الصعوبات يسعان ذي ثمورثنا غطاس يعني أرى سعدين الوقت صعبن ذا الوقت يعني وسن تكنارا إزرفا سن أمكي لق الحال ثولم باللي الخلاص تكناسن يعني 4000 4000 دينار ذي الحاجة يعني ماشي يزمر هذه قد أمعذرنا أكذوذ باش هذه يعيش صلاة دينيتي نغ يعني من زمرة دينيني أمكي لق الحال ذي ثمورتن فغان يعني نخدم ما هي لاقي ذاهل انسن بلا كنفتح ان شاء الله التليفون غاد فكم غاد سيولم ما تسعام كرا ذين ثوال ثنون كراي معذار غاد سيولم غاد فكم ذا شو المعاناه ذا شو الصعوبات يقلان يعني ذاس تمعيش انسان يعني اجور ذا شو لي بروبليم يسعان الي كي ذي الاستوديوس الفرحه مقران مثلا جمال الدين بن شنوف يعني لو كونفرير يقلاني كيذنا سي جمال الدين السلام عليكم وزول فلاك اهلا بك جمال الدين يعني سي ان سوجي كي فو تيان كور يعني سي particulièrement que vous êtes à cœur. J'ai insisté que vous soyez avec moi aujourd'hui sur le plateau pour votre témoignage. Donc, vous avez un membre de la famille qui est handicapé et on aimerait bien entendre votre, si on peut dire, l'expérience que vous avez vécu en Algérie par rapport à cette situation, les difficultés aussi qui sont là de tous les jours, qui guettent les handicapés chez nous. Oui, salam alaikum azol jami'an. C'est vrai, personnellement, moi, ma femme, mes enfants, je crois que nous avons un peu dépassé le cap de la douleur, de la souffrance, parce que maintenant nous sommes très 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 heureux avec notre fils. Handicapé. C'est Momo Laïn, c'est notre bébé. Il a 27 ans, mais on l'adore tous. Et la famille, il est très très entouré, alhamdoulilah. Et il a 27 ans. D'ailleurs, il a un prénom un peu qui nous montre tout le respect que nous lui portons. Moulay Tahar. Et donc, il est né comme ça, il est à la suite d'un accident prénatal. Donc, malheureusement, il ne parle pas, il ne s'exprime pas. Alhamdoulilah, plus ou moins. Mais quand on était en Algérie, il avait beaucoup souffert par manque de prise en charge. Encore, moi, à l'époque, j'étais journaliste, j'étais directeur de société, qui m'a clairé en Algérie plus ou moins. Les gens, j'avais plus accès que la plupart des gens à certains pistons qui m'égoulent. Mais malgré ça, on ne lui trouvait pas de centre, on ne lui trouvait pas de possibilités. C'était des difficultés quotidiennes, Quotidiennes. Par exemple, quelques exemples. D'abord, il y a l'accessibilité lui, il marche, hein, il n'a pas de problème d'accessibilité, il n'est pas sur un fauteuil roulant. Lui, c'est un handicapé mental. Mais il est seul, il est enfermé dans sa forteresse. Il n'y a rien, ni aucune institution pour l'aider. Ni centre où le mettre. Et alors, on l'a emmené un jour dans un centre, je suis rentré, c'est une horreur. C'est le Moyen-Âge. C'est comment ils sont traités, comment ils sont méprisés. Un jour, je vous raconte une anecdote. À l'époque, moi, j'avais une petite maison et sa mère, parce qu'il s'ennuyait, le pauvre, à la maison était toute petite, donc lui mettait une chaise devant la porte et elle le laissait là regarder les voitures passer. Et un jour, je revenais du travail, je le voyais de loin, assis sur sa chaise, et les enfants du quartier le bombardaient à coups de pierre. Ils le lapidaient. C'est des enfants, on ne peut pas leur en vouloir. Mais le plus terrible, c'est que leurs parents, je regardais leurs parents, qui les regardaient faire en riant. Ça les amusait, leurs parents. Ça les amusait. Donc ça c'était l'image qui était véhiculée à travers les enfants qui jetaient les... Absolument. Et c'est tout dire de l'état d'esprit de cette société. Parce que moi, j'en veux plus à la société, à nos compatriotes,
qu'au régime. Le régime, c'est dans sa nature, d'abandonner les plus faibles, les plus démunis, de les opprimer. C'est dans sa nature. On ne peut pas demander à un régime médiocrate de produire du mérite, de produire de la générosité, de produire de la solidarité. Et pourtant, on a eu un ministère de la solidarité. Jamais. Mais ils ont tout. Ils ont aussi un parlement qui n'est pas un parlement. Ils ont un conseil constitutionnel qui n'est pas un conseil constitutionnel. Ils ont un président qui n'est pas un président. Mais moi, là où je suis profondément bouleversé, ému, révolté, c'est nous tous, sans aucune exception. Nous avons tous tous les citoyens. Tous les citoyens. Et malheur à la société qui ne prend pas soin des plus faibles parmi elles, des plus démunis, des plus fragiles, de ceux qui n'ont personne pour les défendre. Vous savez qu'en Algérie, on ne connaît pas le chiffre, parce que tous les chiffres qui font mal, ils les cachent. On ne sait pas combien on a d'anciens moujahidines, on ne sait pas combien, quel est le montant des prises en charge à l'étranger pour les cadres, on ne sait pas le nombre des handicapés, on ne sait pas. Mais certains tablent entre 2 et 6 millions. Vous imaginez un peu? Mais à supposer qu'il ne soit que de 2 millions. Vous savez ce que c'est 2 millions d'handicapés? 2 millions qui vivent dans des conditions infra-humaines. Ça veut dire cette société qui ne réagit pas, qui ne se révolte pas contre cette situation, qui ne dénonce pas, qui ne se solidarise pas avec ces catégories sociales les plus fragiles, les plus démunies. C'est pas la peine d'aller remplir les mosquées ou d'aller faire de la morale aux gens. C'est pas la peine. Moi c'est même pas la peine d'essayer de me convaincre. Moi, quand je vois l'état de nos handicapés en Algérie, ce qu'ils sont en train d'endurer, de subir, c'est même pas la peine de me dire qu'il y a des mosquées dans le pays ou qu'il y a de la solidarité ou des droits de l'homme. Quand on voit le grand projet de Bouteflika, la grande mosquée, la troisième au monde, qui a coûté presque 2 milliards de dollars. Qui va coûter peut-être plus. L'autoroute, au début, on nous a dit qu'elle allait coûter 1,5 milliard. Aujourd'hui, vous savez ce qu'elle a coûté. Mais le grande mosquée, c'est Zid al-Nifaq al-Nifaq, c'est tout. Est-ce que c'est vraiment une nécessité quand on voit une partie de la société qui est démunie de ses droits, comme vous l'avez dit, ils ont je pense, 4 000 dinars par mois. Une aide de 4 000 dinars. Ils ont, chouf, Nasser. D'abord, ils sont démunis, ils sont délaissés, ils sont négligés, vous pouvez utiliser tous les qualificatifs de l'abandon et du mépris. En plus, ils leur font l'insulte de leur donner 4 000 dinars par mois, même marié, même s'il a des gosses. Et ça, c'est pas versé dans leur compte bancaire. C'est pas versé dans leur compte. Il faut qu'ils se déplacent à la poste. Il doit se déplacer, le sadisme. Il doit descendre ses 10 étages, prendre son fauteuil roulant, il n'y a pas d'accessibilité, il ne peut pas circuler dans la ville, appeler un taxi qui paye 1000 dinars et tout. Mais il y a de la main à la main, 4000 dinars, l'équivalent de 22 ou 23 euros. Mais j'en perds mes mots. Vous savez qu'en France, moi, quand je suis arrivé avec mon fils, comment il a été accueilli? Déjà, il y a beaucoup de gens en France, donc il y a des listes d'attente. Mais pour ne pas le laisser comme ça abandonné, ils ont des structures d'accueil d'instance, en attendant qu'il aille dans un centre. Et puis après... Il est pris en charge quotidiennement. Pris en charge, il a une indemnité mensuelle d'à peu près 7 000 euros par mois, 700 euros par mois. Pour ses besoins personnels. C'est presque le SMIC d'une famille. Absolument. Il y a un taxi qui vient le chercher chaque matin. Et ça, c'est tout le monde. Ils sont tous comme ça. Tous ceux qui sont admis dans ces centres. Il y a un taxi qui vient le prendre chaque matin avec d'autres enfants, c'est des taxis collectifs. Il l'emmène dans son centre. Dans le centre, ils sont une vingtaine de pensionnaires. Ils ont 23 personnel d'encadrement. Et ceux qui disent, Jamaldine, très rapidement, je sais que je vous remercie, vous avez une émission que vous êtes en train de préparer. Oui, vous êtes en train de nous exploiter. Donc, mais ça m'a fait un grand plaisir. D'abord, vous vous sentez beaucoup mieux.
par rapport à hier. Et ceux qui disent, Jamaldine, que l'Algérie n'a pas les moyens de faire face ou d'avoir autant de luxe, si on peut dire 700 € par mois ou une certaine... Est-ce que c'est légitime les gens qui disent, qui parlent de cet argument, tout en sachant que 1000 milliards de dollars ont été dépensés ces 15 dernières années? D'abord, quand on voit l'argent qui a été dilapidé, sans que ces catégories sociales en profitent, ne serait-ce qu'en infrastructure, en équipement, qu'ils aient des fauteuils roulants, qu'ils aient de l'accessibilité, qu'ils aient des rampes pour monter, qu'ils aient des trottoirs à peu près aménagés, qu'ils aient des livres en braille pour lire. Ça veut dire tous les handicapés de toutes les catégories, toutes les personnes en situation de handicap. Est-ce que très rapidement, oui. Est-ce que quand on est en Algérie handicapé, c'est un double handicap? C'est plus qu'un double handicap. C'est l'enfer. C'est l'enfer. Et j'en sais quelque chose. نقول لك يا ناصر شوف هما ربي يسمح لنا منهم يعني. Moi j'ai honte. Moi franchement j'ai honte. C'est un vrai sentiment que je ressens vraiment. Avant que je n'ai cet enfant, قبل ما يعود عندي un enfant handicapé, j'avais honte quand je voyais. Peut-être que Dieu m'a donné cet enfant pour m'impliquer davantage. Mais Nasser, شوف يعني très franchement, nous devrions avoir honte et ne pas coller sur le régime. Le régime, c'est normal. On ne peut pas demander à un régime prédateur de faire dans la bienfaisance ou de faire dans la solidarité. Mais la solidarité des citoyens. Des citoyens, ils sont absents. Et c'est une question d'honneur, à la limite. C'est plus qu'une question de charité ou de fraternité. C'est une question d'honneur. Quand on n'est pas capable de s'occuper des plus faibles de sa propre nation, ses propres frères, ses propres enfants, mais كان له جيت هضر لي انا le sens de l'honneur والرجله والمسجد وكذا, ça ne sert à rien. Nous, on devrait avoir honte, et je le dis, nous tous, tous les Algériens, toutes les Algériennes devraient avoir honte de la situation que vivent nos concitoyens en situation de handicap. Merci Jamaldine, barakallahu fik. Je te remercie, je vais te libérer, je sais que tu as beaucoup à faire. Merci beaucoup Jamaldine. Au plaisir. On remercie Jamaldine يعطيه الصحة. Jamaldine Ben Chennouf إقلاني كذا يفكاد ثمغلي ينس فشو تعيشيني مع دار دي ثمورثنا فغير كان دينير باللي نسعى يون يعني يليس تسمح دارت ستون هانديكابي إقلاني كذا سي الجزائر سي السكايب انو ارغورس الزول اجماع سماينك الزول في الاول الزول يعطيك الصحة ما يديكش ماضي كيدنا رشيد مس رشيد جمال سي مقلاع سلام ينك مس جمال سلام ينك يعطيك الصحة ما يديكش ماضي كيدنا يعني نبغى كان ادنس يعني ذا شو ليكسبيريونس ينك بارابور يعني اريليك زريغ باللي ثبوت تخدم هذا نابيل الطاسي كيعاونن باش تبوض يليك الخارج الاسبان بالك تخدم لي سوان دينا ولكن ماشي ذي الحاجه غير سهلا يونا معذر يعني سي الحاله يقال يقيم دي ثمورث وكذ لي موايا يقلان تزوره سنا تجمل تكويدي يعاونن سواء لي فنانين سواء المؤمنين كيعاونن سني نعاوني بالك ربي باسكو سيس يسخما لانترفونسيون يسخما لو 5 افريل. نعم. باقي انت ولي ليك دفير سي جمال يعني نعم يعني انت ثقلان دفيريك. نتسع نعم. ذا شو يعني ذا شو الصعوبات يقلان من قبل تخدم لوبيراسيون ياكي ذا شو المعاناه يقلان الصعوبة تقلان الصعوبة تقلان ثمورتنا ماشي ثمورتي كيف كان نزلوا معذور يوث السنة اللي كدينا والكازاكي ديهضر مس جمالاكي وند معذور تكنس 400,000 فكنت سواليم يمكن اوطون كو سيمينار وإدارات تكنس 300,000 300 دينار شكتاغ ميم باش تداول لي كلشي يستخدم الشهر وكتكفو تالا
يعني نعم 3000 دينار خاطر مش ديال العمر وتبيضاره يعني ادولت. كي فور بين انت ملي خشي ديبلاسي تروح لا بوست تاع تفوض شغاليك باش تنض ريكوبيري. نعم ثورة من بعد لوبيراسيون رشيد دقمه غامك اسك الحاله ينس خيرنا. الحمد لله الحمد لله هذا هو ثلاثه باش الناس الغماك الكوراج وذي اكس انا وزلم لي دياو هذا زين حسن وتسلم ديجا حسن ديالنا. الله يبارك الله يبارك الله يبارك. تسلم في مانيس مثلا الحمد لله كوماسي تطا في مانيس في الداي. الحمد لله. شحال ديال العمريس جمال شحال ديال العمريس؟ 6 كواسنيس هذه العمريس. الله يبارك الله يبارك. يعني مازال لي زوبيراسيون نيض ناس مازال يعني صعوبات ام كتعيش يض. انت شك انت شن كنقارن قلا امل كل من الغاشيه انت شي مي سي با فاسيل باسكو بور افوار كي ندير ورقه مس جمال باش تكمل هذا كي لي سوين سكتمور فاكن في الزرام ذي مقلع تزوزو باش توصل لونديكاب اون فوا تاكسي. نعم تاكسي باش كيويس كذا وكذا لا ريدوكاسيون سي بيون ميم ذاك تخمض وخدمنا انا طابري ديالو ولا شي خدم من ذاك شغل لا سدهو كان كيتسدهوين. نعم صافي ذاك كتمناون انسان معذور يموت. شحال يعني اسك اين يعني المصروف يعني اجمل اسك المصروف يعني وعار ولوبيراسيون شحال غليت مليح؟ لوبيراسيون تقاميد اون تو 5000 يورو. لا ريدوكاسيون كي قاعد يعني كيتقاميد 5000 برسك 5000 كالك. تخدم بس لا ريدوكاسيون دي تمورتنا تمورت شي ساعه كتبورت ركز عليه تمورت لنا نكون ونسالها ونخدم لها. يعني ماشي ذي الحاله زمرنيه ذي قابل يعني وكذا ماذي اللي كذي مشطاح ذي معذر ماشي الحاله زمر هذه قابل يعني يون وجمال تقابل ونسالها تسوي لها ذاك تموت ولاش تسوي لها باش تقابل معذورينك اماضينينك وين يسال نذري من يسال تسوي يسال زياده هذه ذا راويس وين يسال تسوي ولاش ما كيتناواش واخا ما يموتاك الكل تروح مكان المحصول التيران باسكو دولان كاين كثير لابيل سوليداريتي تخمى في لوبيراسيون ليديا il y a plus de 300 personnes des contacts techniques là c'est des cam ليديا مي مالوروزمون لا نكرا قدام زعما خمن لي سوايا باسكو وسني في كلا الحاله كنا تخمن. اسكي مثلا يعني يزيتي سوليدير جمال يعني اسكي عاونك اسكي تولي اطس. نعم اقدر الحمد لله ربي واشكره الحمد لله ربي واشكره عاوني خما لوبيراسيون سيسن خماس لا ريدوكاسيون واقلي جونفي ان شاء الله حتى ترى اقلي سوج لا غماني وكلا ترى جونفي الحمد لله. اين يعني لاكسيسيبيليتي الجمال اسكا تولي باللي دي ثمورتنا يخص التاويل يعني تروح للكوفيريد بالك وتصفدار ميخيزما الحل يعني الشاريوني نغندا الا مع ضرويز هذه الحو يعني ما كتولي دو نيفو دو لاكسيسيبيليتي. L'accessibilité ذاكي ولاش اوكين ستركتور اكس l'accessibilité لي زونديكاب روح على l'administration كي هو ميم ديجا كوفري باش تسمحوا كوفري لا شاريو لا فوتي رولون سي با بوسيبل. سي با بوسيبل. ذا شو تناضي مثلا جماعه شو تناضي يعني شو تناضي مكونوين يعني ويقاد يعني تي مثلا فاف تواشورت بالك ذا شو تناديم ذا شو تناديم ثوره نزرب بلي الحاجه المصروف ماشي الحاجه يزمر ما تقابلم واسك يعني معذور دي ثمورت النغوي سعاره مازال ميك اما ومذا النظام ذاك معذور ثمورتنا ذاك ثمورتنا معذور ذولاش ما يساعي مولا نقلدنا الغرس شو هاني والمداد اللهم بارك مولاش
اما عذور ذاك تموت غادي عايشه ما يموت تو داير اكليك تزوار كوال وقبل تخمم على قميت تخمم على بيرت سوليداريتي ياكي اطاس يقلان دي معذر مساكيت وتشفى ميم باركورس انت تناواجن اما موت بعدا ما تجي هو ناسين عقل كنت تصور كنت داك الاخبارات تتوالي لاكtualité ما تجي هو المسكينه ديال 10 سنين 11 سنه يموت باسكو يا با دي سوان يا با دو سيفي يا با دو سيفي يا با دي ستركتور واش نخمن باش نخمن مساويلات اثاث الصغرون يمكن غادي نرفعوا بالك وليدي تبع سير فيسبوك ولا باللي نطرق مليح باسكو يقول لاكل وغناكل القرايه يمكن لي السنين نورمالمون سكو كتكشم لاكل مي مالوروزمون يا با دي زيكول سبيسياليزي صحيت اجمع جمال يعطيك الصحة كما ميدكش مرة كذا ونتمنياك ان شاء الله يعني الخير ليك ان شاء الله تحلو وان شاء الله يعني وكاديك ساعه ونسن وكان بغانا نعاونن معذر يعني نتمني باش اتي لي يعني سوليداريتي غير امذان. يعطيك الصحة مثلا جمال نتمني ان شاء الله يليك الخير وان شاء الله تحلو. انا حاولت مثلا بنكارو حياة تيم دبرت تذوك لاغي معذر دي بقايث بس الخير اول تماع سلمينم الزوله والتماع سلمينم نبغى كان يعني مولا شغلي في دابا كي كمي تشكر غطاس يعطيكم الصحه ما ديكش ماضي كذا يعني اغد فكض ذا شو السواليض كلاش امك يعني تعيشيني معذار نزرب اللي ماشي دي الحاجه يعني سهلا ذي الدنيا نسن كلاس صعوبات يعني تسيلين ذي كوفردان اين يعني الخلاص نسن لابري من سن مزمر ضغط حكوت شويه ولت مثنى حياه. دونك ميرسي ا فو ميرسي نقرا تفيدني تدينيا يعني وكلت المسلي اف اذا كان معذور بسمو في الجزائر لكن تزرم بدين كونيا اون ايت ان بي سو ديفلوبي déjà العبد اللي اسمه راني زرفاني alors là mais il a ذا معذور donc ici la vice-présidente l'association de lutte contre l'homyopathie de la wilaya de Béjaïa. Donc la myopathie c'est une maladie neuromusculaire qui cause un handicap moteur total à un stade avancé. Voilà donc la donc من هضرت في بروبليمنا انسان ماشي ديوس ماشي ناس ساكنه في الدنيا معنا اللي كان كاكي غادي ندير ريزومي par les plus flagrants لكن سبب انسان a problème d'accessibilité donc l'accessibilité physique les structures l'État déjà et c'est pas un critère qui est respecté. يعني نعم يعني مي فنون يعني الباتيمات حاجه وخدمنا لها يعني نعم. Voilà. Donc il n'y avait aucune étude concernant les personnes à mobilité réduite qui utilisent le fauteuil roulant. Mais récemment il commence les architectes donc ils prennent en considération l'état d'une personne avec fauteuil roulant. Par exemple le nouveau campus d'Amizour à Béjaïa donc on trouve liquide, il est accessible partout, les amphis, les salles de TD et tout, mais même salles des anciennes structures, le CEF liquide, on galère toujours avec les responsables et d'accessibilité, surtout les établissements scolaires. أين يعني أنا أول مثلا حياة يعني أسكلان وقدي يتسن كميني ثلاث دوكلية جيل أسوسياسيون أسكلان وقدي يتسن تشتكينا في لا بريما جيس نتسكن يعني الشهرية جين ماشي ذيوني جزمرنا ذي قبلا يعني 4000 دينار الموا 3000 دينار يعني بور يون نجم مشطوحن اسكلان وقدي يتسن تشتكينا في الحالة يجي. Si tout le monde dit que
كاين يعني بوغ ميدنا راه كامل ويدا كان كيدينا بدي تو الموند تشتاين لا فيريتي كان 4000 دينار دي مرسنا غوصا كيشترى 4000 دينار غادي نروح تقوم معيش غادي نروح تقلي سوان غادي نروح ماشي ديوت ماشي الناس كنصبر نبدا معاش دي مرسنا كذا عمالي ساريه كذا عمالي تغلي دونك سانسيرمون 4000 دينار ماشي باينه راه يشتن العبد باينه راه تيستنسل باينه راه تيديوين. نعم حياة يعني اسك لان وكاس وقاعد يهضر نقارن باللي يعني امذانا لي سيتويان الجيريا يعني سون با سوليدير وتعاوننا راه معذار اسك لاني معذر يدي قارن باللي الصح ولا دي مذانا يعني وتعاوننا راه كيديني اجمع ثورة يفو با جينيراليزي ياك دونك كنقارن يا تيرش ساعه كورفه سيغتينمون ودن سفاره بلي الموند دا كويس يسعى لا كولتور ني دو ريسبي دون بيرسون en situation de handicap. Il y a des gens qui sont solidaires comme il y a des gens qui sont pas du tout solidaires. Et ça n'a rien à voir avec le niveau d'instruction. On trouve des gens instruits qui ne sont pas du tout solidaires et on trouve des gens qui ne sont pas instruits qui sont complètement solidaires. يعطيكم الصحة أول تمثنا بنكار وحياة يعطيكم الصحة مثل اللي كيدنا أفتمو لي قيغ تفكض ثيم دبرت ثوكلين إمعذر مقارن ديفي سيف جاي ثقي لاني كيدنا ثان ميرتيم أول تما مقبل هاد نسكشمان في جين نظن أنه حد نسل تقرير جين ودنو غلا رغور. أسن ثلاثة دو جنبر نيالا سكواس ذا سيشفان أساقر غلان ني معذار أكن ملان ذي الدنيث أساقي أد نسمكثي إي معذار ونسمكثي الحيف سعداين يالاس أنسمكثاي إغفلان يتعيشين أغفل ذقنوم سنين ذقدفال ذقوردان إغفلاناكي تكميلن عندي ما روحان أدفن المشاكل يلي وصادوف ثورة ثقار باللي يلاق أذيلي أكتاويلاتي مع ضاركي باش هذي زميرن أذن ويولن أم العبار ذي الكورث وباش وتحسونا راغي ما نسن نقصيت نخصن دي الحاجة على خاطر يليون غير دقيقة الفيض يزمر أذي يغالى من ثنيغ أرثورا مدناكي مازال تسوفرين سوسمي عندي خصنتن أطاسن الأمور معنا لاني مخوان ذي ثمورثنا غندي تافن خيرا كيكير المعاونة أنفك المثال ذي لاستاسيون تماشينتن البليدة عندي لان إخدامن يتعاونن مدناكي ناغي مع ضاراكي باش هذي زميرن أذن ويولن بلا غفل وحدسن بلا ما بوين يون ينسن سيستواشول ثنسن باش ثني عيون معنا مسقسي غا مزوارو دي تسن ديال بالنا اين نخدمناكي ولا شي تنديل زاير الكورث نغاشيمي ولا شتاوي لاكي عندما روحن خاصة ذي تذهرين يكبعذن نطاس افتي مدينين مع ضراكي ماشي حشاوي ذاك اول الحيارة لا نويذ أنت وليارا لا نويذ نسلارا لا نويذ يهلكن يدرا ما تخمم فلاس الدولة الناغ نا خطير مرحبا سي سوان ثيكلت نظن تشكرا ولتمثنا حياته في تقريراكي ماكس تسوليم يعني ماشي ذا الحاله اكس فرحن ان شاء الله يعني سهيلاكي سيدي ويليناكي يعني انا عاون باش سونسيبيليزي ولا ذي مثلا اخذ من المجهود نسن باش هذا عاودا هذا عاونني ثمث نسن معذر الا كذا ناقص الفرحه مقران كما ثنا الياس في لاليدا سلوين تذوك كل الناس الخير سي الجزائر الياس السلام عليكم مازول فلاي السلام ورحمه الله وبركاته اهلا بك الياس الياس انت يعني vous êtes très engagé يعني في sur le terrain
par rapport, surtout, ce que les handicapés endurent en Algérie. حبينا برك نسمعوا الشهاده تاعك votre témoignage par rapport à quelques expériences que vous avez vécues liées en Algérie et on sait que c'est pas facile, c'est des difficultés quotidiennes que les handicapés en face. Merci beaucoup mon frère pour cette invitation. نشكرك كثير. فوالا اليوم هذا يحتاج باش يكون التفاته لهذه الفئه هذه. C'est une catastrophe صراحه en Algérie. C'est tout le monde, c'est pas seulement les handicapés, mais les handicapés surtout les handicapés, parce que quand on n'a même pas accès, ما عندناش l'accessibilité, ما عندناش الطريق اللي occupé par les commerçants, le trottoir est détruit, les voitures sont partout, il y a des barrages pour ces personnes, ils ne peuvent même pas se déplacer, les postes sont pas équipés, la conception des postes, des administrations, de la PCI, des plages, s'ils veulent aller à certaines plages, ou les mosquées, même les mosquées ne sont pas, qui me connaissent la conception par les mosquées, il n'y a pas d'accessibilité. Et puis même si quelqu'un peut accéder, et les gens ils vont le voir comme le cas de quelqu'un qu'on connaît, ils l'ont vu de mauvais œil parce que là il a sa charrette, sa chaise roulante sur le tapis. C'est incroyable. La journée internationale des handicapés nous rappelle toujours qu'en Algérie, que c'est une grande misère pour ces gens-là. والله فريمون نستحي نقول انا ننتمي لهذا البلد فريمون كنت فوا الاحترام ما كاش ils n'ont pas considéré en termes d'emploi, en termes de considération, sont rejetés, sont comme c'est une charge, comme c'est une charge, mais en termes de domaine de l'éducation, les enfants handicapés ne sont pas pris en charge, adéquate, les écoles ne sont pas conçues, oui. نعم اسمح لي الياس جو زي كوبي لا بارول الياس انت هنا راك تهضر على لا كونسيديراسيون بارابور على l'accessibilité la considération humaine et si on parle un peu aussi de la considération matérielle on parle d'une prime de 4000 dinars qu'est-ce que 4000 dinars peut faire pour un citoyen في الوقت هذا اللي نعيشوا فيه. Est-ce que vous pouvez répéter parce que là la communication est très mauvaise. نعم قلت لك on a parlé des considérations humaines ولكن si on parle des considérations matérielles ils reçoivent des primes de 4000 dinars 4000 dinars. Oui حاجة مش واحد c'est impossible de faire face. C'est presque 20 €. Un handicapé en France il prend l'équivalent de 5 par 10 50 fois. Un handicapé algérien en France prend 50 fois plus que l'handicapé algérien par mois. Et vous savez une chose, l'handicapé s'il a des enfants, il a une prime, chaque enfant a une prime c'est pas du prix, c'est une indemnité de 120 dinars chacun, à condition que ça ne dépasse pas les 3 enfants. S'il a plus de 3 enfants, il n'a pas le droit. 120 dinars, on parle de même pas 1 €, 1 demi-euro par mois. Qu'est-ce qu'on peut acheter avec 120 dinars, ya Rabbi al-Azim? Qu'est-ce qu'on peut acheter avec 120 dinars? 120 dinars, on peut, encore le coche, qu'est-ce qu'on peut acheter? 2 sachets de lait et 4 par mois. C'est ça l'Algérie d'aujourd'hui. C'est une honte. Wallahi Chouma. Wallahi عيب كبير. Parce que c'est responsable. Ces gens qui gouvernent l'Algérie, ils ne sont pas connectés à cette population. Mais همش مهتمين بالناس. ما يعرفوش قيمة c'est quoi. Qu'est-ce qui se passe في المجتمع. ما يعرفوش المجتمع. ما يعرفوش l'Algérie. ما يعرفوش l'Algérie profonde. والله ما يعرفوا قيمة الدينار. Ils ne savent pas. ما يشريوش ما يقضيوش ما يخرجوش الأسواق. ما يمشيوش المواطنين. Ils ne savent pas. ما مش عارفين. C'est ça là, le désastre, c'est ça la catastrophe en Algérie. 120 dinars pour un enfant. Nous, on a été voir dernièrement une veuve avec 5 orphelins. Elle reçoit 3 000, même pas les 120 dinars. 3 000 dinars et 4 000 dinars pour les handicapés. Qu'est-ce que ça représente?
c'est quoi 4000 دينار بالله avec tous les la hausse des prix هذا تدني المواطن اليوم يعني le minimum يعني un père de famille qui a 2 enfants il a besoin d'un minimum de 70 000 dinars par mois 70 000 dinars pour qu'il vive juste خويا juste هذه 70,000 دينار باش يعيش على الاقل عيشك يعني كيفاش يعني خويا الياس comment ils font pour faire face à ça يعني avec cette prime qui n'a aucun sens. C'est la société civile الحمد لله مازال الناس الخير مازال المؤمنين الجيران لا فامي سي سا يكمل هذاك لو فيد نتاع الدوله هذه اللي ما تحترم حتى هذه الدوله ما تحترمش هذه الدوله هذه ما تعرفش حتى تحسب ما تعرفش تحسب سي كوا 4000 دينار انا اقسم بالله شوف دي صغر يعني مخك يحبس كي نهضروا بالدرجات مخك يحبس 120 دينار pour un enfant تاع un handicapé ولا تاع واحد معوز واحد فقير par mois 120 دينار يا جماعه 1 demi euro même pas 1 euro par mois غير نحوها خير c'est pas possible si c'était pas pour les associations الجمعيات الخيريه وكافل اليتيم ولي associations تاع الهانديكابي هما اللي راهم يكملوا لو فيد هذاك لو فيد باسكو الحمد لله يعني المجتمع تاعنا في تكافل mais c'est pas suffisant des fois on a trouvé des gens مساكن والله العظيم même les chaises roulantes qui coûtent à peu près 100 euros ils n'ont pas d'ailleurs ils sont même pas reçus par l'administration les maires يتخباو عليهم l'accessibilité تشوف لي بوست في البوسطه ولا في الاداره العامه. الياس يعني حبيت برك سمح لي الياس لا بريم كي reçoivent est-ce qu'elle est versée dans un compte ou là il faut qu'ils aillent à la poste pour la récupérer وهذا c'est un non لازم يريكوبيرا في لا بوست ils doivent se déplacer de la poste ويسحقوا واحد معاهم يعني au lieu de faciliter يعني difficulté plus difficulté. Bien sûr لازم يكون معاهم واحد انا je poste des fois des photos moi où je vais je poste il n'y a pas de souci pour essayer de mobiliser les gens essayer de mais تشوف باللي انا جاي ابارلي avec ناس كاين تاع ناس في البيرو دو بوست مركز بيت كلهم هاو لونديكابي il y a tout un comptoir يعني في 1 متر 20 ولا يعني ولو handicapé il peut même pas mettre حتى يشوف هذاك يعني الانسان اللي لوط كوتي يعني c'est une humiliation pour cette catégorie il est temps c'est vrai qu'il y a des sociétés il y a des moi je connais comme par exemple le CEAL qui essaye de faire un effort mais c'est très peu CEAL maintenant ils ont tous les nouveaux projets ils ont pris en considération l'accès pour c'est quelque chose de bien quelque chose de Elias, vous avez parlé de la société civile, il y a beaucoup d'handicapés ici qui vous disent que la société civile, elle a une part de responsabilité, elle n'essaie pas de comprendre l'handicapé, essayer de l'aider. Est-ce qu'il y a un problème de culture par rapport à ça? Non, mais c'est vrai que l'égoïsme, c'est devenu une كورونا يعني الانانيه اليوم اصبح على بالك يكون كان هانديكابي مسكين باش يطلع دي فوا باش يطلع باش يهبط سورتو اذا كان ساكن في عماره فيها 8 10 20 15 ايطاج alors que normalement les handicapés يسكنوهم في لي ريد شوسي ما كاش هذا حتى لوبسيون هذه ما كاش ميم لو كان يروح يشكي il n'est pas pris en considération يعني تلقى يطلعوه مسكين باش يهبط من الدار سي كاين دي فوا احباب ربي مي دي فوا والله يسون اوبليجي باش يدفعوا الناس 60,000 و 70,000 باش يطلعوهم دي فوا 5 6 7 متر يكون دي فوا يسون لور على بالك سي با فاسيل يعني هاد الناس هذوك حبوا يقولوا راهم مقبورين هنا احياء بارك الله فيك خويا الياس. Merci beaucoup الياس de votre يعني témoignage. الياس فيلالي اسلوين تذوكلي ناس الخير قلاني كي نارسي الجزائر ستيليفون تان ميرثيك اروح غير مس موح سعيد ايدي اذا الماذ ذا معذار ذي بقايث يقلا موح سعيد عسلامة ينك هزل فلاك يا نزل بالله كي نقارني مع الساعات ايجيا اراضي سدود الجزائر مصر اسكو ثانيه
الله يبارك. الانفورماتيك. الله يبارك. اكتني يعني ذا معذر محسعين. ذا معذور. ذا معذور. لا مالادي هانديكاب موتور انا سلاميوباتيا. عند تقارض يعني دي الليسي نا لونيفرسيتي. اليونيفرسيتي عبد الرحمن ميرا. الله يبارك الله يبارك. كيف تولي يعني محسعين اسك يعني ماشي الحاجه سهلا باش تروح تحضر تسداوي ثاقي يعني لونيفرسيتي افيك لي بروبليم داكسيسيبيليتي يعني ذا شو الصعوبات يتوالي كلات. والله صعوبتك دينا جمعت فاك تقول خامل نبض غار دينا صعوبته. كيلو بلي هاتي شي نعم. depuis قارتيا اللي ما صبر لاشيتيان دين جانا كاين واش اكتي شي بلا. شحال يتخدم اظن شحال يتبعد يعني فندا يتزغى لونيفرسيتي وشحال يتخدم باش تعوض دار ديالنا. نبعد 62 كيلومتر 72 كيلومتر خذوا على جاي. تروحوا كل محسن. والله عرشك الخميس شفت صوها لا صخم بريار الحال تروح سيرين كون نمشي للدكان ويدي تعاون الناس والناس والتصوار يعني هكا نعم. اسك الصعيد المعاونه اين يعني نذري ما اين يعني والله رواج سكنا كتكمل كاين شغال زعما تخمس شي ستيكر ترونسبور تروحون باسكو ترونسبور تروحو لا تجمر ما تخمس شي ستيكر. اسك السعر يمدوك ليك اتصين الماذن بالك اللان دي الحاله ياكي ذي معذر ولاد نوهني محسعين. لا السعر يمدوك لي كاع ديك لاسوسياسيون ما تخانت فيها فاصي يمدوك لي وكان كابير انا غورس من داك يعني تعاود نشطح لاسوسياسيون هناك صارنا غاسي تونا عليك ولاد هناك. هذيك الزمانه هذيك مال القرايه باغ اكزومبل خدمنا هذه غير كوريسبوندونس بخام ما كيعرفوش داكشي اللي يقول الباك كيجي غاسكو كاع عندنا لونيفرسيتي. اسك لان ويقاذ يعني يلزابوندون محسعيد يعني توالين باللي اتصن الصعوبه في قلان بالك تنتفض حرشن ديال القرايه ولكن صعوبه ثاني تسجنتن يلزابوندون القرايه. هذا اليوم ديك مع القران كاين كيف غنم مالازيا شي هذيك وشي ديال من داك لا شي بوندونيا بوندون 5 يعني وتفنا المعاونه باش هذا خدمن ذا شوف غاند يعني باش هذا وضنا الفغنسل. لا باغ اكزومبل لي ديك لونيفرسيتي عبد الرحمن ميرا وزمرنا تغرب بار انفورماتيك اين لا ماكينه كويتو وكشعلو لا كشي بينيتيا زير انا كي يتضمن دي لا مانيبيولاسيون شي فاشين الور داك يعني ميم زاد لا كشي بينيتي ولاش لي زاسيستونيا يتريك تكتب مانيبيولي كومبليق يكنا ولاش ابري توجور اسعان سيرتين انفيريوريتي بارابور لي كامارد داخل لا كلاس. مد تفهم يعني سلي ديبلوم محسعين اسك تيلي خديم اسك تيلي المعاونه خدم ذا كاين ورنا كل ولاش يخدم باسكو لا في الله كي نتقرب زعما طاو بورسون تخدمان ما كيخدم صحاب اللوزانه قال وينا كديوي على عرفتي كي شي صباب شتي سناكرا تاع تيكون ديك كاكينيا ابرا تيكونسيديركم ان هانديكابي خدام اذا ما نتاوش خدمنا كنخدم لي زونديكابي اللي غورنا كي بيتي البروبليم لي لاكسيسيبيليتي ولاش بعلي ما ولاش هو تيجيون تخدم ساعه. محسعد يعني ذا شو الطلب مخونوين يعني سورتو دين الماذن سي دي زيتوديون ولا يعني المثل يعني ستيفن هاوكنز يتوسن مليح ذي الدونيث ذا المخيس كان يخدم ولكن انت ولي باللي يسعازل دي ذات المهم عن فيزيسيان. نعم يعني امكي زمان الحال ثمورثنا اتفكازال ذا غن معذر يعني يقلان دي ثمورثنا امكي يعني ذا شو الطلب مثلا محسعين الطلب ضغط خمنا كي يمبريم علينا
وانا ليت سوسيال لا لك الدنيا فرنسا قرط ماشي 400 دينار 400 دينار كنت مرات في مصيرتي هذا انا كنت طلبات من ودي قرن داك الشيء اللي ربي وهذا كيتعاون ناقر باسكو شي تلميذ داخل شي يونيفرسيتي نعم تعديد الميزيريان دونكوراج صحيت محسعيد ايدي اجمع يعطيك الصحه كي تشكر غطاس انا نتمنى لك الخير يا جماعه ولا نتمنى ان شاء الله تعوض على بغينك وكذا يعني يوك لي زيتوديون يتسنض ان المدني قلان يعني اللي تموت صحيت محسعيد دائما صحيت اذن الماذا ذا معذري قال ايديك شمني كي ناقص سيف قايث التليفون نتمنى لك الخير يا جماعه ثاني ميرثيك نبغى كان انه حد نسل يون تقرير خدميت والت مثلا نصيره اد نسل تقرير جود نغنر يا 3 ديسمبر ثيمورا ندونيث مرة تحتفلنت سلا جورني مونديال لي زونديكابي ناغ بويذ إيهافن إمدان يعافن ناغ يسعن الخصاص ذي الجسنسن والحنارة ناغ أتولينارا ناغ أسلنارا حواجا المعاونة بويذ إصحان ثيمورا الجناس فكان تزال مقرن الفئة ياكي وخدمن تسن ياك تساويل إقلاقا إواكن وتسيلينا راه تاعكم تغف تمتينا غاع في المجتمع سعان لابونسيون يلهان سعان ياكو أيدي لاقان إواكن أثسهمن إلى ذنثني وتسكين ذوق السبدي نتمورا نسن نزمر ديني ذاكن ثيمورا لوروب ناغ الامريكان ولاش تصن الخلاف يروين يعافن ذوين إصحان عادلا ذيك زرفان ياكو أذلي دفواغ ولا تمورث الجزائر تسمكتايد الساقي على معنى ماشي اكني لا قيمي عيبان دي تمورثنا يتسفري يالاس الدوله وستفكار الحقيس وثراث قريف سيني مليون إقعافن دي تمورث الجزائر وسعينارا تاويلات إلى قاني وكنا دايشن ذي لسار أمنثني غمي ذي صحان إلا قد نيني لاني عيفانا يغراني سعن لي ديبلوم لا معنى الدولة وسن تفكار غزال وثخمارا أنكيه نتسكشم ذي المجتمع وتسفايدي ذيك السن حرام عليكم انتوما راكم مخلينهم بلادي ذا الصح سعن لابونسيون لا معنى ذا شرد خدمن 400,000 ذي كواكور إلا دوال ذاكد الحكومة أترنو إيوي ذي عافن 100% لا بونسيون صن أتوغال 18,000 دينار ذا والكان أرثورا غشما أورديلا الدولان الجزائر تشاغي زرفان بويدي صحان ثقلا سويذ إعافن طالب بتسجيل هؤلاء التلاميذ وتوفير ما على الأقل قسمان في كل بلدية. أتشكرا ولت مثلا نصيرة في تقرير كي أو ندينيغ نبوض الثقرة بوهي لاكي بغا غاد شكرا إي مثلا جمال الدين بن شنوفي قلاني كيدنا ذا كيدي البلاطو يفكد ثمغلي نس في الحالة ياكي أتشكرا داغن ولت مثلا بن كارو حياة تيم دبرت انت ذوكلين إي معذار يديك شمالي كنا مقارنة ديفي سيف قايث أديك شما أتشكرا مثلا موح سعيد يديد أن الماذ ذا معذار يقول لنا كي نصيف قايت هذا غن وكذا مثلا غلياس في لالي ذا سلوين تذوكلي ناس الخير يديك شمني كي نصيف الجزائر أو نديني ثمني النظام إن شاء الله نتمني الخير يوكي معذار دي الدونيث أندم اللان يعطيكم الصحة السلام عليكم ورحمة الله ثاني مرتين